کردا چې عالمان په دنیا شته د نبیانو وارثان په دنیا شته چې د حق بدل د مست نزد کیږي او د دین داسې خادمان په دنیا شته بشکا چې د حق بدل د مست نزد کیږي د دین داسې خادمان په دنیا شته بشکا پزرگونو طالبان یا شاگردان دی بیشکا شیخ ادریس بشان شیخان پا دنیا شتا شیخ ادریس بشان شیخان پا دی دا ختم نبوت کل شاہین او کنا زمان پیر حزب اللہ جان پا دنیا شتا چسانی دا بخاری شیخ حسن جانو سلوی شهیدان پا دنیا شتا او کنا هر باطلا دلتر تنگ بحر لوری مولانا فضل الرحمن پا دنیا شتا شکا مفتی ندیم صاحب نباتل تنگا دی دیو بندا سے بچیان پا دنیا شتا کم گل باتے زستا یم گلان دیر دی خودے دی دیر کی دیو بندیان پا دنیا شتا مفتی عبداللہ شاہ سے بلم زلیگی کنا ناسخ کلی بزرگان پا دنیا شتا بل بیات کم تشرگو زر محتمم سیبا تر قیامت نمرو خان پا دنیا شتا بلد شیخ محمد قاسم سے بلم زلیگی کنا زردگی شانی زلیگی دنیا شتا بل یادوم دا ضروب مفتی فرید سے در قیامت نمرو خان پا دنیا شتا فضلی غفر بلبل دا جمعیت یما بلبلا پشان دیر کردا چه علیمان پا دنیا شتا دا نبیانو وارثان پا دنیا شتا